ناظرين راڻيپور ۾ سماجي تنظيم پاران 400 مستحق خاندانن ۾ رمضان مبارڪ جي راشن جا پيڪيٽ ورهايا ويا. رپورٽر محمد پنجل ڳاهو موجب يونين ڪائونسلر جهنڊو مشائخ جي معزز غلام شبير شيخ پاران صوفي فقير غلام علي شيخ ويلفيئر ٽرسٽ جي پليٽ فارم تان مختلف برادرين وساڻ راڄپر سولنگي، ڄامڙا روڊ شھر عباسي شيخ سوڍرا ۽ ملاح برادري 400 مستحق خاندانن ۾ رمضان مبارڪ جي راشن جا پيڪيٽ ورهايا ويا. ان موقعي تي صوفي فقير غلام علي شيخ ويلفيئر ٽرسٽ جي اڳواڻن خليل حيدر شيخ، نديم شيخ ۽ ٻين چيو ته يونين ڪائونسل جهنڊو مشائخ ۾ گذريل اٺن مهينن کان غريب، مسڪين، بيواهه ۽ معذور ماڻهن جي خدمت ڪري رهيا آهيون جن جو مقصد صرف انسانيت جي خدمت ڪرڻ آهي. صوفي فقير غلام علي شيخ ويلفيئر ٽرسٽ جي پليٽ فارم بغير ڪنهن رنگ، نسل، ذات پات جي ماڻهن جي خدمت ڪئي پئي وڃي. غريب ۽ مسڪين ماڻهن جي مدد جو سلسلو جاري آهي. Soomro wallpapers and P V C panel shop three D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابھي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.